ڈاکٹر دلپٹ۔ ڈاکٹر دلپٹ۔ آشیانے کی بات کرتے ہو، آشیانے کی بات کرتے ہو، دل جلانے کی بات کرتے ہو، آشیانے کی بات کرتے ہو۔ ہم کو اپنی خبر نہیں یارو، ہم کو اپنی خبر نہیں یارو، تم زمانے کی بات کرتے ہو، تم زمانے کی بات کرتے ہو، آشیانے کی بات کرتے ہو، دل جلانے کی بات کرتے ہو، آشیانے کی بات کرتے ہو۔ کمپاؤنڈر۔ یس سر۔ جی سر۔ مرچی چو مریض مریض، پیشنٹ میشنٹ اتکا اناں کتر؟ اناں سر، ڈنا کسے بھی نے، مریض نے، دھندا ایکدم ڈاؤن ہے۔ خیر، چے نے؟ ما ترا بیکری بس کتا، باکر کانی با کنگے، ٹونس با کنگے، دھندا نہ بیتا۔ کسے نہ کسے وقت ہے مریض۔ بہرحال، تو ٹیلگ ہما گو شانک دے ڈن نیمگا، بلکہ پیشنٹ مریض ہے، تھوڑا رائے دے من نیمگا نا۔ جی سر۔ رسک بلما رے، رسک بلما رے، ڈاکٹر صاحب۔ دل کیوں لگایا جیسے دل کیوں لگایا؟ جب یاد آئی بہاری، صورت وہ پیاری پیاری، لے آ جہاں کے ہاری، تڑپوں میں غم کی ماری، رسک بلما، ہائے رے، دل کیوں لگایا تجھے۔ آپ کو ڈاکٹر نہیں، سنگر ہونا تھا۔ کیا مسئلہ کیا تھا؟ کیا ہوا؟ سر، کبھی یہاں درد ہوتا ہے، کبھی یہاں پر، پوری رات نہیں ہوئی ہے۔ بلڈ پریشر کا تعلق نہیں ہے اس سے۔ اس طرح بھی درد ہوتا ہے، یہاں بھی؟ یہاں پر بھی۔ درد کا دکان ہے یار۔ کس وقت یہ درد ہوتا ہے؟ یہ سر پوری رات درد ہوا ہے۔ کہاں ہے؟ پین ہے تیرے پاس؟ میرے پاس کہاں سے؟ تیرے پیٹ میں کچھ نہیں ہے، تیرے پیٹ میں۔ اچھا، گیس کا بل بھرتے ہو؟ نہیں سر۔ گیس کے بل نہیں بھرتے ہو؟ نہیں سر۔ جب بھی تو تمہارے پیٹ میں گیس ہوتا ہے نا، گیس کے بل بھرا کرو اور یہ دوائی استعمال کر لو۔ گیس کے بل نہیں بھرو گے تو اسی طرح تیرے پیٹ میں درد ہوتا رہے گا۔ اور یہ میں دوائی لکھ کے دے رہا تیرے کو، یہ دوائی لے لینا اور انشاءاللہ آرام آ جائے گا تیرے کو۔ اور کمپاؤنڈر کو دے دینا۔ کمپاؤنڈر! یس سر۔ 500 روپے بزور ہے با۔ ڈاکٹر صاحب۔ ڈاکٹر دلپٹ بولو، دلپٹ۔ ڈاکٹر دلپٹ کا کیا معنی ہے؟ ہم کو پتہ نہیں۔ ہر کوئی یہی کہہ رہا ہے۔ تو ڈاکٹر چہ گانا والے بہ بیتیں نا۔ ما وا لوٹاں کہ ما گانا والے گشندہ بہ بیتیں نا، بلے منی پتا وانینت منا، منا ڈاکٹر بنائینتے، کام کو تی پیسے ضائع کتنت۔ ہاں، چشی ہمیں بدی عادت جانا چے نہ رو، ہاں۔ چی سرا پرچی؟ من انتظار تو کدی ڈاکٹر دلپٹ کلینک ءَ بیائے تو۔ ہیلو، ڈاکٹر دلپٹ اسپیکنگ۔ جی؟ نا، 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 تو دلپٹ مبی، چی بیتا مریض ءَ؟ ہاں، ہاں، بالکل مگبرن۔ پیداک آنی و پیداک آنی، نی پیداک آنی۔ بالکل، بالکل پیداک آنی۔ زبردست، پیداک آنی۔ چہ لوگ نہیں تنگو۔ فون بند۔ خیر، پٹی۔ کمپاؤنڈر۔ یس سر۔ فوراً گاڑی کش، مارا مریض چارگ ءَ روگی۔ سر، گاڑی مئے کرا نیست ہے وہ۔ یکے بگر بہ نا۔ ہچ کا ملی۔ ایمبولینس کش، ایمبولینس۔ ایمبولینس ہستے سر، بس ہر وقت ہستے روڈے سر۔ بس وزیر۔ بے۔ شب وزیر۔ بے۔ شب، شب وزیر۔ بے سر، جلدی بے۔ فوراً، فوراً، فوراً۔ یلا مرتاں، بس ڈاکٹر کدی کے؟ بس، ما فون کتا، ڈاکٹر پیداکے۔ آئیں ڈاکٹر۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ڈاکٹر صاحب، مبارک بہ بی، تئی بلڈ پریشر نارمل ہے۔ ڈاکٹر دلپٹ، مگو ترا خبر نہیں۔ تو چوکا، یک جوسی بر۔ فوراً جوسی بر، فوراً۔ انی کارا، انی کارا۔ جلدی بر، جلدی، جلدی آؤ۔ جلدی بر۔ ہاں سر، جوسے۔ ایک منٹ۔ بلڈ پریشر نارمل ہے نا؟ جوس۔ نارمل ہے۔ وار ٹیلگا چارگ ءَ تو۔ ایشی بلڈ پریشر اصل ءَ باز ہے۔ ایشی بلڈ پریشر ءِ وجوہات بازیں سسٹم بنت۔ ایشی پگار ختم منی خیال ءَ۔ پگار ختم ہے؟ ہاں ڈاکٹر صاحب، منی پگار ختم ہے۔ پگار ختم بیگ ءِ وجہ چی؟ ایشی بلڈ پریشر بڑھتا، کوئی زیادہ مسئلہ نہیں۔ ہاں، تو ایک کارے بکن، سلیمانی چائے توکا لیمبو برنچ مان بکن، ایشی وارین، ایشی بلڈ پریشر کنٹرول بی۔ دیمے ماہ تک ایشی بلڈ پریشر پگار جب گری نا، ایشی بلڈ پریشر وت سیٹ بی نا۔ سر، جوس تو مریض سے لوٹائینتا، تو وت وارتا؟ اے جوس ما وتی و کمپاؤنڈر واسطہ لوٹائینتا بیتا۔ مریض تو بہتر ہے، وش نہیں۔ بلڈ پریشر کنٹرول کنگ ءِ واسطہ گانے من یاد ہے، آ گانے ما گوشاں، تو بھی گوش دار، تئی بلڈ پریشر بھی کنٹرول بی اور مریض بلڈ پریشر بھی کنٹرول بی، ایشی وہ کنٹرول ہے نا۔ آ گانا ایشے کہ بھیگی بھیگی رات میں دل کا دامن تھام لے، کوئی کوئی زندگی ہر دم تیرا نام لے۔ چاند کی بہکی نظر کہہ رہی ہے پیار پر، زندگی ایک سفر، کون جانے کل کدھر۔ آ جا صنم ادھر چاندنی میں ہم تم ملے تو ویرانے میں بھی آ جائے گی بہار۔ سر، مریض اور آئی ہمراہ پرکے پیما بال گتا شتاں، بری نی رہی، ادا کس نے۔ ہو، حقی ادا کس نے ہو، پر تو گوشدار گانے۔ ما و مجبور ما اشکنا چے چل اڑ جا رے پنچھی کہ اب یہ دیس ہوا بیگانہ، چل اڑ جا رے پنچھی۔ اللہ مرتو! اللہ مرتو! ارے برو بگرے دمبا لوگ تک میلی برو۔ ادی بے ڈاکٹر دل پٹے کلینک ہوتی حالا گندی گڑائی۔ یا شر یاد ہے ڈاکٹر فون کر گیا تھا۔ ہمارا براتے مسئلہ جو ہے بیماری بزگے ہمائی ہے۔ بزگے یار سخت تکلیف ہے یقین کنے۔ صحیح، زیادہ پریشان بیگ ءِ ضرورت نہیں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ واجہ ڈاکٹر دلپٹ ابرے تو؟ جی ہاں۔ جی، ما نوید ابرا گترا چے۔ ہاں، نوید۔ چے حال ہے واجہ، جوڑ ہے، طبیعت وش ہے؟ آو، آو، ما جوڑ وش ہاں۔ شما چون ہے؟ و چون ہے، جوڑ وش ہے؟ ما شکر الحمدللہ، ما جوڑ وش۔ خیر ہے نوید؟ چو مرچی منا یات کتا بارے تو؟ منی موضوع جو استے قربانا، منی یک سنگتے براتے، آ سک بیمارے۔ ہاں، ہاں، ہاں۔ آئی ءَ جگر شتا تھائی لینڈ ءَ، جاپان ءَ، بینکاک، امریکہ، لندن، سجے جاگہ شتا۔ اے جوان ءَ وتی سجے زر وتی بیماری ءِ سرا خرچ کتگاں، پر علاج نہ بوتا۔ تئی نام توار ما باز گوش داشتگ ات۔ شی ڈاکٹر دلپٹ صاحب استے، تو کاڑی۔ آ بلے ہر جاگہ شتا، بلے اکبر منی کرا آئے دے۔ ما دیمی دے مریض انشاءاللہ تئی کرا آؤ۔ تئی سنگت ءِ بیماری چی اے؟ بیماری؟ بیماری یار، آئی پادے تلا شر نیا۔ پادے تلا ہے آئی مسئلہ ہے۔ پادے تلا؟ اچھا، اچھا۔ ہاں، پادے تلا گوشی، پادے دل گوشنتے ہاں۔ پادے تلا یعنی صحیح نہیں، دل صحیح نہیں پادے۔ جی ہاں۔ دیم they من نیمگا، خیر بھی مشکل نہیں۔ ما چونے وتی مریض ءَ دیم دیا تئی نام ءَ اشکنگا تو آ ما گوشاں ڈاکٹر دلپٹ صاحب، نو تو آئی ءَ دلپٹ مکا۔ انا۔ صحیح ہے نا؟ انا، انا۔ اے مریضانا منا وت دلپٹ کتا، آئے دن ہم روچ رواں کہ منا دلپٹ کتا، ما کو دلپٹ کن۔ جی، جی، واجہ، جی۔ نہ، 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 انشاءاللہ تو مریض را دے، اللہ خیر کا انشاءاللہ۔ وش بھی، وش بھی، وش بھی۔ منتوار، منتوار قربان، منتوار۔ اچھا، نہیں، دگہ ہبرے ترا گوشگا۔ یک گانے تو منی گوش دار۔ نا، بازیں مریض کہ ما گانا گوش داراں نا، منی گانا گوش داراں۔ صحیح، صحیح۔ تو یہ گانے گوش دار۔ ہلو، ہلو۔ کسے گوش نہ دارے، من وتے جانا، وتے گوش داراں، ٹھیک ہے۔ جانے والو ذرا مڑ کے دیکھو مجھے، ایک انسان ہوں میں تمہاری طرح، جانے والو ذرا۔ اے شیطانی بچکے کاراں بچارے، چونے غلطی حرکت کنگے، مفتا مالوکا پریشان کنگے۔ خیر، کدی نہ کدی بیمار و ابھی منی کلینکا کے آگا ہات، گڑا ما ایشا جستاں کناں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ منی نام جمیل ہے، منا نویدہ قطرہ چہ راہ داتا۔ ہاو، ہاو، ہاو۔ نویدہ منو گپ جتگا قطرہ چہ۔ او گوشتگ من سنگتے براتے پیداک ء علاج واسطہ۔ تئی چی پادانی چی مسئلہ تئی؟ اصلا منی بیماری ہمیش کہ منی پادانی دل درد کنا۔ ہاو، ہاو، ہاو۔ پادانی دل درد کنا۔ پادے تلا نی۔ پادا چارا چپلا کش۔ ہاں، سینٹر لائک فرام بیسٹ شوگر لائف۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ تئی پادانی چشیں مزنیں مسئلہ نہ ایں۔ من ترا جوڑی چپل لکھاں دیاں۔ ربڑی سواس۔ اے غریب شاہ چہ اشاں بگر، پادا کا 15 روچ تک، سے ٹیم پادا کا اشانا۔ سے ٹیم پادا کا 15 روچ تک اور 15 روچ بعد بیا، تئی پاد گڑا وش بیا۔ سر، ما لندن، جاپان، کوریا تک شتگ، انچو پیسہ خرچ کتا، منی بیماری وش نہ بیتا۔ ما دا تئی کرا اتکگ، گولیا بجا تو منا چمپل لکھگ ءَ دگہ، اے چی ڈاکٹر؟ ڈاکٹر دلپٹ بگو۔ آؤ، ڈاکٹر دلپٹ۔ ترا من ربڑی چپل لکھتا داتگاں، باز شر ایں، چہ وتی پاد باز شر بینت، وش بینت، بے فکر بیتو نا، شریں برو تو۔ برو۔ کمپیوٹر۔ یس سر۔ ایشی کرا پیسہ پچ مگر، اے مئے سنگتے، سنگتے۔ جی سر۔ اور تو بیا من ترا ڈرپے لگائینا۔ پیداکوں۔ ہاں، نوں اتک نا، پشت رشکہ توکا۔ تو باز شاپر توکا آپ ماں کنے مردمانی سرا پر ریچے۔ بیا نوں، بیا۔ چی بیتا؟ ڈاکٹر صاحب۔ ڈاکٹر دلپٹ بگو۔ ڈاکٹر تو من دلپٹ کو۔ شمارا تمیز نیست۔ مزنیں بچے پہ مگر کنا شما لوگ تو ہمیں تم تعلیم دے کے بھی ڈائریکٹ ڈاکٹر بو، ڈاکٹر دلپٹ بو۔ چی بیتا؟ ڈاکٹر سوبگی نے گھبراہٹ ہے ڈاکٹر صاحب۔ گھبراہٹ، بے چینی بھی بہ گئی؟ باز، باز بہ۔ اے گھبراہٹ خالی ترا نہ، اے پورا ملک ءَ بہ گئی گھبراہٹ، اے مہنگائی ءِ وجہ چی بہ گئی۔ مہنگائی ءِ وجہ چی ایک گلوکار چی شاعر گوشی کہ پہلے مٹھی وچ پیسے لے کر، پہلے مٹھی وچ پیسے لے کر، تھیلا پر شکر لاتے تھے۔ اب تھیلے میں پیسے جاتے ہیں، مٹھی میں شکر لاتے ہیں۔ اے مہنگائی، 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 اے مہنگائی، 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 تو کہاں سے آئی، تجھے کیوں موت نہ آئی؟ اے مہنگائی، مہنگائی، مہنگائی۔ تئی مسئلہ صرف اشیں کہ ترا ما ای سی جی لکھاں دیاں۔ ای سی جی دل ءِ پٹی ءَ گوشنتی۔ برو کمپاؤنڈر، اشی برگو، ای سی جی کنن فوراً بیارے۔ یس سر۔ فوراً، فوراً ای سی جی کنن بیارے۔ تئی حالا گندی۔ ڈاکٹر صاحب، ڈاکٹر صاحب، منی ای سی جی پٹی ہے ڈاکٹر صاحب۔ Okay, okay. ڈاکٹر صاحب، چی بیتا ڈاکٹر؟ ڈاکٹر دلپٹ چی بیتا؟ رپورٹ چلے ڈاکٹر صاحب۔ ما ہچ بھی گوشت نہ کرے۔ ڈاکٹر صاحب، چی بیتا؟ دلپٹ مکا پیدا دلپٹ ڈاکٹر صاحب، ہم نہ میرا ورنہ۔ ایدا کو تو مگے رہتے۔ 500 روپے پہلے کمپاؤنڈر۔ مارک! کمپاؤنڈر! یس سر۔ تو چیا گروگ ئے؟ چپ! چپ، پجا کارے کئی؟ ہاں؟ بے گناہیں مردم روگ ءَ، آئی سرا بس شوپر پر کن آپ پر ریچ، شوپر پر کن آپ پر ریچ۔ یک دے ما بچتگ اتاں۔ ہاں؟ تو بچکانی چیز ہے، پاتی اتگ چی؟ وہ گلاس آپ بیار۔ جی سر۔ منی سر آپ پر ریچ، منی سر آپ پر ریچ، منی سر آپ پر ریچ۔ ترا چی ہے بیٹا، تو چو پریشان کتا مارا؟ اے منی ای سی جی، منی ای سی جی۔ چی لکھتا ای سی جی؟ اے ڈاکٹر لکھتا جاتا مارا۔ تو چوکا آرام بکن۔ نشہ ایک دے بدل نہ مگر۔ تو بارا دیگه چی چی بارے دوستگی منا۔ تو آرام بکن، ما رو ڈاکٹر جست کرے گا۔ آرام بکن، اللہ خیر کرے۔ السلام علیکم ڈاکٹر صاحب۔ السلام۔ ڈاکٹر صاحب، اے دل ءِ پٹی تو کشتا؟ جی ہاؤ، جی ہاؤ، جی ہاؤ۔ ہاں، ما کشتا۔ نزاناں، ما باز پریشان آں، بچک۔ بلند، بلند، بلند۔ شکریہ، مہربانی ڈاکٹر صاحب۔ اللہ اکبر، بسم اللہ الرحمن الرحیم۔ ہاؤ، تئی بچکے پٹی ما کشتگا۔ نی اما پریشان آں، اشی آپ منا پر ریچے، منا گد گورا بدے، تو من نزاناں۔ عجیب عجیب حرکت کنگے۔ من تو باز ٹینشن ءِ توک ءَ آں، تو ایشی چی مسئلہ ہے؟ تو منا کمو ترا کام کا پریشان کتا، منی کلا ہبر سمجھ نہ، ترا گوشتے کہ منی واسطہ عیدے گد مگرے نا۔ ترا انچو بھی گوشتگے نا؟ ہاں، من آپ پر ریچے۔ آپ پر ریچے۔ اصل ہبر ایشی، منی کرا تو اشکو کم گھبراہٹ بہ گیا، مگو تو برو کم جانا ہوتے سردیں آپ پر ریچ۔ ہیٹ اسٹروک الے گرمی ہے۔ ہاں۔ آ گرمی ہے وجہ چہ ما ایشا کو، مگو تو یک کارے بکا، بیٹا تو برو جان شو۔ سدا لوگا آرام بکا، کم ریلیکس بھی نا، آرام بکا نا۔ تو ما ڈاکٹر مردم چیزا ما سمجھے۔ گڑا ہمیشہ مگو تو کم ریلیکس بھی، اور پدا ما ہمیں جس کو مگو عید سیزن ہے، بیٹا تو تی گد مود عید گتگا۔ گوشی انا گا عید گد نہ گتا، مگو تے عید گد نہ بگر چیا کہ باندا پوشی تے دردیا نکرا اسکول بورڈ لگی پترانا تی پدا پریشانی بھی ہمیں ہبر بیتے۔ آئے پر گوشتا دگہ نو یہ سمجھا جات کا۔ ڈاکٹر صاحب، ما یقین کریں، باز اے نہ۔ بلے شریں کہ تی گپا چہ کم سرپدی منا ملت۔ نہ، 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 صحیح۔ باز پٹی صاف ہے، بالکل پٹی صاف ہے، ناکا چہ پر بھی نہیں چاہے۔ ماشاءاللہ۔ پٹی بالکل صاف ہے۔ آگے پری پٹی ہے، نہ، نہ۔ بس صحیح ہے، مسئلہ نہیں۔ تو گڑا ڈاکٹر صاحب، اجازت ہے منا؟ بس انشاءاللہ۔ جزاک اللہ خیر، مہربانی۔ دعا کریں انشاءاللہ۔ ڈاکٹر صاحب، باز مہربانی۔ ڈاکٹر دلپٹ بگو۔ او ڈاکٹر دلپٹ صاحب، ببخش، مہربانی باز۔ منت وار۔ جزاک اللہ خیر۔ اللہ حافظ۔ آنے سے اس کے آئے بہار، جانے سے اس کے جائے بہار، بڑی مستانی ہے میری محبوبہ، محبوبہ میری زندگانی ہے میری محبوبہ۔ گنگنائے ایسے جیسے بجتے ہوں گھنگرو کہیں پہ، آ کے پربتوں سے جیسے گرتا ہو جھرنا زمین پہ۔ جھرنوں کی موج ہے وہ، موجوں کی روانی ہے میری محبوبہ، محبوبہ میری زندگانی ہے میری محبوبہ۔ آ، او۔ یک کارے دگہ بکن تو نا۔ تو نی برو، من چہ بند کناں کایاں، گڑا مرچی شپ رویں فنکشن۔ اچھا، صحیح؟ ماشاءاللہ۔ باز وشی گپے تو گوشت۔ رویں فنکشن؟ بالکل۔ ایڈوانس بدے گڑا منا نا۔ انشاءاللہ۔ انشاءاللہ۔ Thank you. صحیح ہے نا؟ خوب کمانے گڑا، صحیح۔ السلام علیکم احمد۔ وعلیکم السلام۔ الحمدللہ، شکر خدا، دگہ تو چطور ئے؟ وش ئے؟ ما الحمدللہ وشاں، الحمدللہ، ما ترا دیت باز ما خوش بیتاں۔ پر تو ظاہر نہ ئے۔ تو زانے مردم وتی کاراں کم کہ مشغول ایں، مصروف ایں۔ کار دنیا نہ کٹاں احمد، کار نہ کٹاں۔ او بھائی، کار نہ کٹاں۔ شر تو اتکے من دل سرد بیت۔ ما مرچی اتکے انگو وزگا اتاں، مگر سلیم سرے جنا چاراں بھائی۔ بیا، بیا، تی وتی لوگ، بیا، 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 بیا۔ شر تو اتکے۔ دگہ سلیم جان؟ الحمدللہ، تو وش ئے؟ ما الحمدللہ وش احمد، تو چطور ئے؟ الحمدللہ۔ بارے تئی ناکوزاتک چی بیت بارے؟ ناکوزاتک وش نہ انگا، برابر نہ۔ چیا؟ ہمے گھر کے نشہ یل نہ داں۔ چے نشہ کاں؟ ہمے شراب ہے۔ اے سلے نشہ ہے۔ آشی علاج تو کو؟ ما سجیں ملکاں، سجیں دکتراں برتا، ایشی علاج نہ بیگئے۔ بلے ہاں۔ شے علاج بی، منی سنگتے ہستے کراچی ء، نام تے ڈاکٹر دلپٹ۔ دلپٹ؟ آئی ء نام دلپٹ۔ تو منا دلپٹ کو؟ دلپٹ مبو۔ انی ناکو دلپل ما راہ دا ڈاکٹر دلپٹ ء کرا۔ آئی ء آپریشن کامیاب بیت، بلے مو۔ گڑا اے منی بیمار بھی کشی ہوا۔ بلے آپریشن کامیاب بیت، تو فکر مکن۔ ڈاکٹر دلپٹ پکا تی مریض علاج کن۔ منی رو رابطہ ء کناں، پریشان مبے۔ السلام علیکم ڈاکٹر دلپٹ صاحب، تو چون ئے؟ وعلیکم السلام، ما شکر آں۔ تو کئے گپ ئے؟ من سلیم البلوشی آں۔ ہاں، سلیم البلوشی۔ منی سنگت احمد ء، آئی ناکوزاتکیں۔ من رادگہ کراچی ء۔ تو کوشش بکن کہ آئی علاج ء بکن۔ چی بیماری آئی ء؟ ہاں، نشہ یل نہ دیگیں۔ ہاں، تو رائے دے۔ نہ، نہ، تو رائے دے، ما آئی علاج ء شری ء سر کنیں۔ جی۔ کمپاؤنڈر، کمپاؤنڈر، مرچی کمپاؤنڈر نیاتکا۔ بیاتکیں مارا گواتے بکت، لین وانچی بھی نیت۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ تو ڈاکٹر ئے؟ اناں، تئی کلا تنا بنس روڈ کباب والے رنگا۔ ما ہمے سمجھے زانا تو گوات کنگے ات، ما گو بلکہ تو ڈاکٹر ئے نہ، انچو نشتگے ادا۔ تو چون شتر من تصدیق بکناں کہ من ڈاکٹر آں، ڈاکٹر ئے، بک کہ چیا ایں درو ایر دیم۔ اچھا، تو ڈاکٹر ئے، ہاں؟ نہ، تئی کلا تدا دکان ءَ من نشتگاں نا۔ ہاں، بگو چی مسئلہ تئی؟ اچھا ڈاکٹر صاحب، اصل ہبر اشی۔ ڈاکٹر دلپٹ بگو۔ تو منا دلپٹ کو ڈاکٹر۔ چی مسئلہ تئی؟ ڈاکٹر دلپٹ صاحب۔ جی۔ اصل ہبر اشی کہ ما ہمے جست کنگ لوٹیاں کہ دنتان جگہ کجے؟ دنتان جگہ کجے؟ تو پورے دنیا دا دنتان جگہ دپے توکے، دگہ کجے؟ ہاں تو منا خبر ہے دپے توکے۔ گڑا؟ منی مقصد اشی کہ دنتان ءِ ڈاکٹر کجا نندی؟ پیسرا کرسی سر نشتا، مرچا گونی پچ کت کہ جالا نشتا۔ اچھا۔ منی مطلب اے دنتان ءِ ڈاکٹر ءِ کلینک کجے؟ اے تو گوشگ ہے نا، دنتان ءِ ڈاکٹر ءِ کلینک کجے؟ ادا چہ دیم پہ دیم درا، تو دیم پہ دیم بورڈ لگے، دنتان ءِ کلینک ہمودے۔ اے ڈاکٹر صاحب تو جو گوشگا ئے، اے مزنیں ڈاکٹرے؟ مزنیں ڈاکٹر؟ ترا داں لوگ ءِ پنکھا صفا کنگ نہیں چی؟ وش۔ کمپاؤنڈر کسے ادا چہ کشے۔ ڈاکٹر! بسم اللہ، بسم اللہ۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ ڈاکٹر صاحب۔ ڈاکٹر دلپٹ بگو، ڈاکٹر دلپٹ۔ جی۔ صحیح معنی ہبر کنگا شمارا بارے چیئے تمیز نیستے۔ جی، ڈاکٹر دلپٹ۔ مسترین۔ جی، جی، جی۔ جی۔ ڈاکٹر صاحب، ما سجے شپ واب نے، جان منی سک درد کا۔ صبح ما پاد کے منی سر چکری۔ اچھا۔ ہاؤ، اے مسئلہ ہے۔ سلیم میں کو وہاں پر کتا بیتا۔ ہاؤ، سلیم ما احمد گپ جتا بیتا۔ ہاں۔ تو کدی فلائٹ آتے؟ دوشی مرچی؟ ما دوشی اتکاں فلائٹ چے۔ گپ جتے کتے چے مریض برا۔ ہاں۔ اچھا، تو آ کاں دا پچ کاں؟ ہاں۔ دپے توکا پترگی نہیں۔ بہرحال من ترا گوشگاں کہ تو شراب ورے؟ بس گرم باز ہے، بس وسکی لوٹا بس۔ ما اے نہ گوشگا، ما تا گتا پچ نہ کتا شراب ہے کہ تو ورے۔ ما گوشا تو وروں کے نا؟ ہاں۔ شی ورگا ترا خبر چو نقصان ہے؟ لیورانی سرا اثر کپی، گردیانی سرا اثر کپی، پونزے سرا، گوشے سرا، بلکہ ساہ سرا، چمانی سرا اثر کپی، شراب ورگا چی۔ برائے مہربانی تو اے چیزاں چہ پرہیز بکن، من ترا ٹیسٹ لکھا دیاں۔ جی۔ اور اے ٹیسٹاں ڈنا چہ کرائیں، باندا بیارے۔ جی۔ اور اے چیز، ایک چیز یاد بکن، شی ورگا چہ انسان موت بھی بیت کنتے۔ ترا بچے نے چیزاں چہ۔ آؤ۔ اچھا۔ اور شی بزیر، اے ٹیسٹاں، سہ چار ٹیسٹاں۔ جی۔ اشاں بکن۔ جی۔ باندا پدا بیا اور ذہن چیز زیر بکن، ترا ورگی نہیں۔ ہچ ورگی نہیں۔ شراب، شراب ورگی نہیں ترا۔ شراب ورگی نہیں، بالکل نہ ورگی۔ بالکل، بالکل، باز خطرہ ہی چیز ایشی۔ خطرہ ہے۔ انسان زندگی واسطہ باز خطرہ ہے، مضر صحت گوشنتی چہ اردو توکا۔ جی، مضر صحت۔ انگلش توکا گوشنتی کہ انگلش تو چی گوشاں؟ گیڑی رتنی گودڑی۔ تو ہمیں چیز ایشی بلکہ گیڑی رتنی۔ ہاں، مطلب یہ چیز تو دینا تو غیر بکا ہوتی کہ ترا ورگی نہیں۔ ایشی ورگا چہ انسان موت بھی ات کنتے، من ترا گوشگاں بس۔ جی ڈاکٹر۔ پدا گوشی ڈاکٹر، ڈاکٹر دلپٹ گوشگا تمہارا چی؟ السلام علیکم۔ السلام علیکم واجہ۔ وعلیکم السلام۔ ڈاکٹر توکا ہے نا، دروازگ بند ہے، تو ڈنا نشتے، خیر ہے؟ ڈاکٹر وفات کتا۔ ہاں؟ آؤ۔ ڈاکٹر وفات کو؟ جی ہاں۔ کدی؟ مرچی۔ گڑا منا گوشتی تو برو ٹیسٹ کنے۔ شراب موار، شراب ورگا چہ تی لیور خراب بیا، جگر خراب بی، پیپڑا خراب بیا، اوجری خراب بی۔ من گوشی تو برو ٹیسٹ کنیں۔ بار بار من گوشتی کہ مردم میری۔ اینو ٹیسٹ ما کیا پیش دارنا، 4000 میں ٹیسٹ کرائیں تا۔ ڈاکٹر صاحب وت مرتا۔ نو کیا پیش دارنا؟ کہ آئی بھی شراب وارتا۔ ڈاکٹر کدی شراب ورنت؟ اللہ مالا لیبو، مرچی آشو باندا منا، پوشی بھی منا۔ پرم پوشی بھی تو ہے۔ ایشی تو مسئلہ چی ہے؟ زار چی ہے گتے؟ ڈاکٹر مرتا، ما وا نہ کشتا۔ ہرچی اللہ مرضی۔ موت ء ہچ بھروسہ نہیں۔ تو ادا نشتگے۔ مردم پیداک ء، پشت ء یہ لوگ ء، مرادے گنے مدو پرسا۔ کسا خبر نہیں نا، لوگ ء یہ پشت ء لوگ ء۔ صحیح، گڑا ما سیمی پاتے گڑا ما کایا۔ شراب نہ وارتا گڑا چون بو؟ ترا پکا خبر ہے شراب نہ وارتا؟ برو لے تئی ما در کر۔